بسم الله الرحمن الرحيم. الريحان بلوان سید محسن عباس شاہ بخاری اللہ انہیں حیاتی رکھی انہیں بہت عطا ونے ملے رہے جنہیں جو انہیں نا دی ایک زوردار تاڑی تو سوا ہو جاتا کو ملے کبیر مغول شاہ بخاری سمدار شاہ بخاری اتا بولانی پاڑا بولانی پاڑا مرسی اسکڑے نا شویر مشوریا اچھا لگا انہیں کو ہٹاؤ انہیں کو ہٹاؤ فیڑی چو شاباش سردار شاباش پہلوان اللہ تیری زندگی رکھے بہو جا کچھ دفعہ جن استاد سردار پہلوان باقلی اللہ انہیں زندگی رکھے ارشد خان چندرڑ نواز خان مشوری ٹھیکیدار سیزر عباس خان مشوری اللہ انہیں زندگی رکھے قاسم پہلوان مغل شاباش مشوری شاباش شاباش ودہ شیرہ شاباش ودہ شیرہ پہاڑ فیدل دن استاد سفدر کیرہ پلوان جلے سفدر دکھڑے لڑتا پائے ریان پلوان بہو سونی کشتی کرنا پہلا انہیں زندگی رکھے انہیں پہلوانے میں نامی ہلانی میں کوئی زوردار تار سوا دے میں کشتا وقت مکانی کھینا تو کھو اللہ انہیں زندگی شاباش ودہ شیرہ شاباش ودہ شیرہ خاموش توجہ دعوے مہینے دی نو تاریخ 2022 کو ایک میلہ ہے فیصل منگلے دا کچھ نہ میں تو کو سنوے دا پیا میدو پہلوان کسائی با مقابلہ عثمان ٹوپے علا جوید پہلوان گلو اکبر پہلوان کبھار یاسین پہلوان بلوچ با مقابلہ احسن اللہ پیٹھان اختر پہلوان گدارہ با مقابلہ شبان پہلوان سیال جلال پہلوان جلہ با مقابلہ عابد پہلوان کرین انہیں کشتہ تلے 40,000 کشتیوں سے عوام جے کاری میلے سے راضی ہے تو میں کو ایک تاڑی سناوے زوردار میں کو پتہ لگے بہت میلہ کرا دی دس فیصل منگلے سوزر مکاو چا سجو پہلوان شکریلا اللہ دا واسطہ ایمان اللہ دا واسطہ ایمائے تھی میڑے جو کوئی نہ ہوئے خدا دا نامنو یار عاشق پہلوان مکی دیوینا شاہ شامس دا واسطہ ایک تاڑی مارو جو یارے کشتی مکیسن زودر وشوریا کشتی کو مکا یار ریان پہلوان منہ شیر کشتی کو مکاو بہو بڑا میلا کرواری دے ماسٹر خیزر عباس وشوری استاد سودر پہلوان باقلی اللہ انہیں زندگی رکھے نا دی ایک میں کو زوردار تاڑی سوا دے نیندر فائے گنے دے اللہ دا واسطہ ہی ویار میلے جبا ہو آکھ نہ جبا کشتی ویدی فائے گے ویدی تو کشتی ڈاڑی تیے ویدی کشتی ڈاڑی تیے ریان پہلوان